تخلتي نزلتنا لك ميك أنهم مسام زلخو للتعي لو ما عند خاني حنتا قدرت فيديو حيزركم مزلخو بزعبا سبيزا لو ما عندون كميكيرنا أسبيزا هنقبل كلنا بوينتس نأكبي زلو أونلاين لو ما عند حيزي عمتي زلخو زيا أوبتيمم كارديا قمت لي له مثلا سوري أوبتيمم كارديا نشتي له ولا عبيز بلونا له سلازي بزعبا زي أوبتيمم كارد كزاربي مالتي كميركم بوينت خطأكم خم تخلو كحبركم يا كم تأنس تكمل معهم كشر قبر إما زيز لهم واني سلازي متبعهم أي فلاني حجينا تابي لهم بلاكم يا مسايتنا سلام حجي كاريبكم يا أبليكيشن زي أنا زي أخذ بلاي سلازي إذا خريكم تصنحوا نايزا كارد سم زي إذا تا أبليكيشن كا بي سي أوبتيمم نساء مالتيو يا تا أبليكيشن مسكفتنا ينزمسل كدميون تحولكم دالي إذا كان بوينتس كارد لكم سبات صبو تا أبليكيشن مورات رأيت لكم تم زي بلكم كأني تأجمي يقولون شوبينج تقبره لكم أفتكاشرس بوينتس كارد دالي ندهري لكم من كواهمين سلازنا تأي ممبرشيب تخفلوا له عمتا ويورها أيقونن أمتيهم كم يجركم كتكفتوا خم تقولوا زري إنستراكشن على أفتو ورقات سلازم عندنا أخم تخفتوا دهرينا تا أبليكيشن أبليستر يأتيها مورات رأيت ترفقكم مالتي سلازي نشتي كريكم نيه زخانة كونفيس كفتر لكم سلازي دالي بزو حاجة لكم نيه لما أنتي أبليكيشن بالدعم بزو أوفرز ويك أبروموشنات دلوي أنا حجي قلت إذا كارد زتك أمازون بي سي أوبتيمم كارد زتك أما أسترات 4-5 بزحتين نحنا قن كل تستور ترى انتقنا لله أن مبزحتي جزء أب سبورت ستورينا أسبيزان قبر حد جزء خاني أب شوبرس لازم كلتي أن إلى سلر مال أخوان أفتناتي أبليكيشن زخون أوفرز كله خلوا ناي كلتي أنت رأيت مت أنا مالتي سلازني أب كم زي زخون أكون في سكيب تقولكم أبطأ أخهم أنت عين تستور الله عينيتيهم ببزح تخدوا تملوا أفتي أبليكيشنكم شعوتي أوفرز كمت خلوا تي ناتز تدلي وطرا يمصكم مالتي سلازي حانت ناي مجمريا خرداكم تدلي ناي سبورستر ورحاودي عمت سمناودي تقبروا اسبيزا $250 اندحردا بصيحو زبصح اندحردا خوينو بأكل كيتكم تقبروا ويكان بي بي سي اكسبرس اونلاين جروسر زبحال كالو بوخم اندحردا تقبروا تخينكم ناي 250 اندحردا بصح اسبيزا غيركم 25,000 بوينتس ناب كاردهم يملس مالتي ስለዚህ 25,000 بوينتس ማለት ከአኒ በዶላር $25 مالتي ዝኾነ ኮንፊስኬ ይፈጥራልኩም كل ጊዜ አስቤዛ ክገብሩ ከለኹም ትባጀትኩም ትባጀትኩምን እቲ ዘሎ ኦፈርስ አፍት ካርድኹምን አፍት ጥቁድ በጽሕ ተኾይኑ حلاسي حجي زي أنا كتبت 50 على ندحر باجتكم نايم يتقرش تخينوا بزعب هذا بزح إذا كان قبلكم مالتيو ندحر كتبت 50 على زيا ناي كتبت 50 ندحر أكتوت ويكاني دليهم مدلهم مسبيزا كتبت 50 دبت صح تخينوا جن أتينش كتقول لكم ما بزحجي أنت يا نسخاني قدم تاكس كتبت 50 كبت حلو مستاكس تحويسو كتبت 50 ندحر بتيحو أي تي $25 زبحال دولار بوينتس أي ترخبونيهم كلمة تاكس جن كنت 250 كنت حلو كتري ولاكم وين تاكشر تحتوا كنت 250 بتيحوا لكم كنت حاط تدخليهم انت حرد أنا يكر ناي دولار ناي $1 قال من تراي انت حرد تعرفوا هينو خبتصح نورمال زخانة ماستيكاري زخانة شوكولاتة أفتي تاكشر سلازلو غيركم كنت أخلوا تدخليهم انت حرد جينا اللي هينو ناي $50 ناي $80 كومتات بزح ترفض خوينا جن بزح دجالنا يبلكم سلازي بوينت مكاب دي كونت تي علامة كمي غيرنا اسبيزانا هنقبر كلناسي بوينت نو بوينت الكا يكون الناسي ገንዘብና بزح كنا طفيه بنا ግና او እንደህዳ በጽሕና واي نوت ات بوينت زين እክቦ ስለዚ ሶሪ ዝኾነ ቆለት ናይ ቆለት ድምጽ እንደህር ሰሚዕኹም ኣብ ጻይ ስለ ዘለው እዮም ያ زي أحنت خبلكم دلي كالي تخاني إذا بزحلو قصيلكم فري وتخليهم كالي تخا weekly offers
your weekly offers ዝብልናተይ ማለት እዩ ኣብቲ application ዘሎ ይዘርየን ዘሎ ስለዚ እዚ ናይ ሰሙናዊ ዘለኒ offers ከኣኒ ነዚ መስል ማለት እዩ ከምዚ ዓይነት ክትረኽቡ ኢኹም ኣብቲ applicationኩም ባናና ኣሎ ሕጂ ብዝናተይ ባኒ ኩላ ነናቱ ታይም ትገብሩ እቲ ብብዝሒ ኣብቲ ስቶር ኬትካ ሾፕ ትገብሮ እዚ ሲየድልዮ እዩ እዚ ዝገብር ኢሎም ሰጽንዑኻ ብዙሕ ግዜ ካርድኻ ስካን ስለ ትገብሮ ሽዑ ክሰዱልካ ጅምሩ ኦፈርስ ንዓኻ ማለት እዩ ስለዚ ብብዝሕ ንሕና ሕጂ ባናና ንገብርና ባኒ ፔፐርን ማለት እዩ እዚ ማሽሩም ቺዝ ክሪም እዚ ሕጂ መብዛሕትኡ ንገብሮ ኣብቲ ስቶር ክስታይ ማለት እዩ ስለዚ እንድሕር ደኣ እዚ ሕጂ ብዙሕ ክስተይ ኣለዎ ለሰ ሕጂ ዛ ስሪያል እዚኣ ሕጂ ንገዚእና ዛ ስሪያል እንድሕር ገዚእና ክብርቲ እያ ከማን 7 ዋጋ every 3 spends on cereal እዚኣ ኣብዛ cereal እዚኣ ማለት እዩ 600 points ኣለና ስለዚ $6 እንድሕር ደኣ ኮይና ዋጋ እዛ cereal 600 points plus 600 ቅርሽን 20 ሆና ኣሎ ቅርሽን 20 ሴፍ ጌርና ኣለና ካፍቲ cereal ማለት እዩ 6 ቅርሽ ዝነበረት ቅርሽን 20 እንድሕር ጉዲልና ኣላ 480 ትኾናላ ማለት ስለዚ ከምዚ ጌርኩም ካልኩሌት እንድሕር ጌርኩሞ ብጣዕሚ ዝሕግዘካ ሴፍ ስለደኹም ደሎ ኣብቲ ካርድኹም ከኣኒ ካልእ መዓልቲ ናይ ነፃ ግሮሰሪ ስለደኾነ ኣነ ከም ሴቪንግ ጌረ ድሓስቦ ፖይንትስ ኣብኡ ምህላው ማለት እዩ ስለዚ እዚ ዊክሊ ኦፈርስ ከኣኒ ዘድልየኩም ነገራት እንድሕር ኣሎ ኮይኑ እንታይ ብላሎ መጀመርያ ትርእይዎ ድሕሪኡ ካብኡ ከዓ ፖይንትስ ክትእክቡ ትኽእሉ ኢኹም ማለት እዩ ከምዚ ኢልና ንታሕቲ እንዳወረድና ተኸይና ብዙሕ ነገራት ኣሎ ኣብዚ ሕጂ እዚ እንታይ እዚ ጊፍት ካርድስ ናይ ዜን ኣሜሪካን ኢግልስ ገለገለ ዝበሃላ እንድሕር ደኣ ናይ $100 ገዚእና $15 ፖይንትስ ናብ ካርድና ይምለሰና ማለት ስለዚ ብዙሕ ነገራት እዩ ዘሎ ዘድልየካ ኢኻ ትገዝእ ዘየድልየካ ከዓኒ ኖርማል ትገድፎ ማለት እዩ ቀስ ኢለ ዘለኩም ሕቶታት ክምለሰልኩም ክኽእለ ወይ ከም ዝርኢና እዚ ኸንታይ ማለት እዩ ከመይ ጌርና ኢና እዚ ከም ዝንገብር እንድሕር ኢልኩምኒ ቀስ ኢለ ክረድአኩም ናይ መወዳእታ ሳልሰይቲ ጽብቕቲ ዲል ዘላ ኣብ ሶምን ዚ ማለት ሕጂ ድሕሪ 3 መዓልቲ ክትውድኣ ስለዚ ንሳኻ እንታይ ኣብዚኣ ትሪእዋ ዘለኹም $25 back in points for every 100 spent on homes, electronic toys, baby, healthy and beauty cosmetics ገለ ዝብዘሎ ናይ $100 እንድሕር ደኣ ገዚእና ናይ ቆልዓ ኣስቤዛ ማለት ከም በዓል ፓምፐርስ ፀባ ገለ ማለት እዩ $25 ብፖይንትስ ናብ ካርድና ይኣትሎ ማለት እዩ ወይ ሴፍ ሆና ኣሎ ስለዚ $100 ጌርና ክንገዝኦ ድግበአና ብ75 ገዚእና ያለና ማለት እዩ ምክንያቱ 25 ኣብዚ ሴፍ ኮይኑሎ ንኻልእ መዓልቲ ነፃ ኣስቤዛ ዝክበና ዝኽእል ማለት እዩ ስለዚ እዚኣ ሰሙን እዚኣ ኣነ ፅብቕቲ ዲል ኢለ ድሓሰብክዎ እያን እዚኣ ኣነ እውን ክጥቀመላ ሓሲበ ኣለኹም ወኒ እንድሕር ደኣ ከምኡ ዓይነት ናይ ቆልዑት ፓምፐር ፀባ ገለ ክትገዝኣ ተሓስባ ተሊኸን እሶምን እዚ ስፖርተር ፅቡቕ ክስታይ ኣለዎም ግን $100 ክበፅሕ ኣለዎ ቅድሚ ታክስ ከም ዝበልኩኽን ማለት እዩ ስለዚ ሜክ ሹር ክንደይ በፂሑ ክትሪኦ ኣለክን ዝኾነ ተዘይበፂሑ ናይ ቁሩብ ዶላራት ናይ 5 ናይ $10 እንድሕር ተሪፍክን ዝኾነ ሳሙና ናይ ቆልዓ ድዩ ጥጦ ድዩ ዝኾነ ክትውስኸሉ ትኽእል ኢኻ ናይ ቆልዓ ስለ ዝኾነ ብሓፈሻ ዝኾነ ዓይነት ማለት እዩ ስለዚ ፓምፐር ጥራይ ኣይኮነን ናይ ቆልዓ ዘበለ ነገር ናይ $100 እንድሕር ስፔንድ ጌርክን $25 ናብ ካርድ ክንምለስ ማለት እዩ ስለዚ ተን ክትገዝኣ ትደልያ ከም ጌርክን ክትጥቀማ ትኽእል ኢኽን እዛ ኣፕሊኬሽን ግን ክትወርዳ ኣለዋ ኣብ ቴሌፎንክን ተዘይወሪዳ እዛ ካርድ እዚኣ ጥራይ ምህላዋ እቲ ፖይንትስ ኣይትረኽቦን ኢኽን ማለት እዩ ምክንያቱ ሎድ ክኸውን ኣለዎ እቲ ኣፕሊኬሽን ያ ኣነ ክጥቀመላ ሓሲበ ኣለኹ እዛ ሰሙን እዚኣ ማለት ኣብዚ ቅድሚ ኤክስፓየር ምዃኑ ወይ ከዓ ቅድሚ ምውድኡ እቲ ፕሮሞሽን ድሕሪ 3 መዓልቲ ክውዲ ኢንድስ ኢን 3 days ብለኩም ኣሎ ብስታሕት ትሪእዎ ኣለኹም ስለዚ ድሕሪ 3 መዓልቲ እቲ ኦፈርስ ኩሉ ኣብዚ ዘሎ ክቕየር እዩ ካልእ ሓድሽ ኒው ፍላየር ስለ ዝወፅእ ሓድሽ ፕሮሞሽን እዮም ሽዑ ከዓ ክገብሩ ማለት እዩ ስለዚ ከይተወድኦ ከሎ ኣነ ክጥቀመላ ሓሲበ ኣለኹ እንድሕር ደኣ ጥዒምኒ ቪድዮ ገይረ ከዓኒ ከመይ ገይረ ተጠቂመ ክንደይ ፖይንት ረኺበ ከዓኒ ክነግረኩም እየ ማለት እዩ ፖስት ክብሎ እየ ድሕሪ እዚ ስለዚ ኣይተርሕቑ ኢኹም እቶም ሳብስክራይብ ደይገበርኩም ሳብስክራይብ ጌርኩም ፅንሑ እቲ ቪድዮ ንኸይሓልፈኩም ማለት እዩ
سلازي إذا أنا مودة أتا كم جاي كي رخ عطوائي قاسي لكم كتريوه